إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض زخرفها وازينت وظن أهلها أنهم قادرون عليها، وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون۔ بے شک کہ دنیا ءِ زندگی ءِ درور چو ہما آپاں انت کہ ما چہ آزمان ءَ ایر دات، گڑا در اتکنت چہ آئی ءَ زمین ءِ سبزی ءُ رودینک چہ ہما چیزاں کہ مردم ءُ دلوتش ورنت، داں ہما وہدا کہ زمین ءَ وتی خوبصورتی ءُ ڈولداری زرت ءُ یقین کت آئی ءِ مالکاں کہ آ پہکا قادر انت آئی ءِ سرا، رست مئے حکم آئی ءِ سرا شپا یا روچا، گڑا ما آ چو رتگینا کت، گوشئے کہ تا زیکا آ ہچ آباد نہ بتگ۔ ہمے پیما ما وش گیشینیں ءُ بیان کنیں وتی آیاتاں ہما راج ءِ واستا کہ آ زبرا غور ءُ فکر کننت۔ حصید بہ وزن فعیل انت، مفعول معنایا ہوں دنت، بزاں محصودا، رتگیں ڈگار۔ انچو کہ ڈگار بنداتا سرسبز ءُ شاداب ءُ ڈولدار بی، بلے آئی ءِ آسر برگیں۔ ہمش انت دنیا ءِ درور کہ آئی ءِ وشی ءُ سیری ءُ سرفرازی دائمی نہ انت، بلکیں وہدی چیز انت ءُ ہلاس بنت۔ نی باید انت کہ مردم دنیا ءِ ریپینگ ءِ تہا، ردیگ ءِ تہا مہ کپی، بلکیں وتی آخرت ءِ واستا جہد بکن کہ پہ دلیں ءُ دائمی زندگی ہما انت۔ پہ مؤمناں آئی ءِ نعمت دائمی انت ءُ پہ کافراں آئی ءِ عذاب۔